10 వీడియో కి బహవరకు ద ఆటిజం స్పెక్ట్రమ్ డిసార్డర్ హాల్ ఇసరచి ఆటిజం స్పెక్ట్రమ్ డిసార్డర్ జమ్ సరసదే దద జమ్ సర కాజిస్ సకి దేశి ఆ దాగైన ఇలావచి దే నో జమ్ సర దద చి కమ్ సెప్టమ్స్ ది యా ట్రీట్మెంట్ తే ఆ జమ్ సర బకమ కమ త్రిక బాంది కీగి సైదా ని ద టూల్ నా వలని ఖబర్దార జి ఆటిజం స్పెక్ట్రమ్ డిసార్డర్ స్పెక్ట్రమ్ మతలబ్ స్పెక్ట్రమ్ ది తవలి వై స్పెక్ట్రమ్ ఒద రది ద వజన వై చి బది కి జమ్ సర కాంబినేషన్ ఆఫ్ సెప్టమ్స్ యా కాంబినేషన్ ఆఫ్ ఏరియాస్ చి ద పై కి సర ఆసి ఎంపైర్మెంట్ రాజి సైదా నో ద ఆటిజం డిసార్డర్స్ త కమంగ గు ద జమ్ సర సరే న్యూరో డెవలప్మెంటల్ డిసార్డర్ దే او چدین او پدی کی زمو سرا پماشمانو کی ایدا ڈیسارڈر اسپیشلی او پدی کی چدین او زمو سرا موسٹلی 3 ایریاز چدی یا زمو سرا سی پائے کی امپائرمنٹ ہی پائے کی صحیح خرابی چکل ہم تاس تپتہ ولے کی جس تاس ماشمانو کی چدی دا دری مسئلے دی نو کائنڈلی تاس چدی پ ٹائم باندھی خپل ماشمان چدی اغا کم کلینیکل سائیکالوجسٹ داغی اگیل بوسے چا غی پراپر اسسمنٹ کی اگے اوپوری او داغی سر سرا پٹائم باندھی اگی تاستا چکم ددی ٹریٹمنٹ پلان دے اگا تاستا ریکمینڈ کی نو انشاءاللہ دا ٹائم تیر دو سر سرا پدی ماشمان کی پخپل باندھی بیا چ دے امپرومنٹ رازی چ سونا انیشل سٹیج کی دا ڈائیگنوس شی نو دونا پہلاج کی چ دے اگا سی مین آسانی او ماشمان چ دے نو اگا پاسانی باندھے چکم نارمل ٹریک تھے یا پائی کے چکم امپرومنٹ تھے آگا پاسانہ راضی ہو جسون ہم ایج سے واقعی گی او مطلب آگا مسئلہ قشانی نو دونا چیدے دا زم سرسی کمپلیکسی نو پدی ویڈیو کے بزر صرف ستا سر دقا خبر شیئر کما چی آرٹیزم سپیکٹرم ڈیسارڈر منگا ستا وایو چی دا زم سر یو نیرو ڈیولپمنٹل ڈیسارڈر دے پا معشومانو کی دائی پدی کے چدے اسپیکٹرم دی تر دی وجہ نوئی چ پدی کے جم سر کمبینیشن آف ایریاز چ دی آغا جم سر سے افیکٹڈ ہی ڈفرینٹ ایریاز چ دی پائے کے جم سر سے امپائرمنٹ ہی پما شمانو کی سیدا نو پبل ویڈیو کے بزس تا سر بیا پدی بانی پر ڈیٹیل خبر کو مچ آغا جم سر کم کم ایریاز دی چ آغا جم سر دا آرٹیزم اسپیکٹرم ڈیسارڈر دا وجہ نا آغا سکے گی افیکٹ کی گی.